ڏسو هي اربين روپيا مان ڪمايان، پٽون کڻان، هي سڀاڻي منهنجي زندگيء تي ڀروسو آهي ته ڪلاڪ کان پوء مان جيئرو رهندس، اهو منهنجو رب ٿو ڄاڻي، نبي سائين ٿو ڄاڻي. مان نه هوندس، هي بنگلا منهنجا هوندا، هي ٻچا ٻار هوندا، هي گاڏيون هونديون. ڏسو انسان مٽيء ۾ ٿو وڃي، اڪيلو ٿو وڃي. الله ۽ نبي سائين جي آسري تي پنهنجا اعمال ڪم ايندا. ڀلي سو ملان ويهاريو منهنجي قبر جي مٿئون، مان ته اهي ئي پادر پيو کائيندس. ملان ڇا ڪندا؟ ملن کي پنهنجي گيرنٽي آهي، جيڪي پنج وقت نماز ٿا پڙهن. نماز ته شيطان به پڙهي هئي، پوء لعنتي ڇو ٿيو؟ اندر جو بغض، اندر جي وڏائي، اهو انسان کي برباد ڪري ٿو ڇڏي. ڇا تي اسان لئه ڪيون، ڇا تي شو ڪيون، آهيون ڇا؟ اسان جي حيثيت انسان جي ڇا آهي؟ ڪن جو سور نٿا برداشت ڪري سگهون، ڏند جو سور نٿا برداشت ڪري سگهون. ڪم ايندي ٻانهن ٻڌڻ جي واٽ. توهان ٻئي کي عزت ڏيو، هو توهان کي عزت ڏيندو.